مٽياري مان سنڌيانا نيوز نيٽ ورڪ جي رپورٽر اشرف شاهه موجب S S P Matiari Muhammad Kaleem Malik جي هدايتن تي اڏيرو لال اسٽيشن پوليس جي ڪارروائي، ٻه منشيات فروش گرفتار، وڏي مقدار ۾ منشيات هٿ. اڏيرو لال اسٽيشن پوليس جي S H O Syed Mehboob Ali Shah, A S I Sajan Hakro, Rahim Bakhsh Khaskheli ۽ police staff سان گڏ گشت ڪري رهيو هو ته پوليس کي اطلاع مليو ته ڪجهه منشيات فروش گاڏين ۾ منشيات کڻي وڃي رهيا آهن. پوليس چيڪنگ ڪري رهي هئي ته ڪار ۾ مشڪوڪ ماڻهو پوليس کي ڏسي ڀڄڻ جي ڪوشش ڪئي. جوابدارن جو پيڇو ڪري پوليس پير سرهندي موريء وٽان ٻن جوابدارن کي سوگهو ڪري ورتو. گرفتار ٿيل جوابدارن ۾ حسين شاهه ولد محمد شاهه ۽ نعمت الله ولد حبيب الله شامل آهن، جيڪي ڪوئٽيا جا رهواسي ٻڌايا پيا وڃن. ڪرولا ڪار مان 500 مين پڙيون، 180 ڪلو گٽڪي ۾ استعمال ٿيندڙ ڦڪيون سوپاريون ۽ چورو مٽيريل هٿ ڪيو ويو آهي ۽ ڪيس داخل ڪيو ويو آهي.